أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم نور قلبي بنور الفم واخرجني من الظلمات الوهم ربي زدني علما. اللهم نور قلبي بنور الفم واخرجني من الظلمات الوهم ربي زدني علما. اللهم نور قلبي بنور الفم واخرجني من الظلمات الوهم ربي زدني علما. اللهم نور قلبي بنور الفم واخرجني من الظلمات الوهم ربي زدني علما. اللهم نور قلبي بنور الفم واخرجني من الظلمات الوهم ربي زدني علما. اللهم أنت أجدي وأنت نصير بك أجل وبك أصل وبك أقاتل. اللهم أنت أجدي وأنت نصير بك أجل وبك أصل وبك أقاتل. اللهم أنت أجدي وأنت نصير بك أجل وبك أصل وبك أقاتل. اللهم أنت أجدي وأنت نصير بك أجل وبك أصل وبك أقاتل. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم اكفنيهم بما شئت. اللهم اكفنيهم بما شئت. اللهم اكفنيهم بما شئت. اللهم اكفنيهم بما شئت. اللهم منزل الكتاب سريع الحساب مجري السحاب اهزم الأحزاب. اللهم اهزمهم وزلزلهم. اللهم منزل الكتاب سريع الحساب مجري السحاب اهزم الأحزاب. اللهم اهزمهم وزلزلهم. اللهم منزل الكتاب سريع الحساب مجري السحاب اهزم الأحزاب. اللهم اهزمهم وزلزلهم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل للملكين ببابل هاروت وماروت
وما يعلمان من أحد حتى يقول إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يزرهم ولا ينفعهم ولقد علموا من اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. कान खोले, कान खोल, कान ना बंद कर, कान क्यों बंद कर रहे? ताकि दिन कुरान ना सुना जाए. कान खोल अपने, खोल खोल जल्दी कर, हाथ थले कर अपने. हैं? पकड़ लो मुसलमान जिन्नात इनको पकड़ लो. मारो मारो इन्हें, जोर जोर से मारो इन्हें. पकड़ लो इनको. भागने नहीं देना इनको, अब मारना है इनको, मारना है, जला दो इनको. इनके जोर जोर में मारो. कुरानी ताकत ना लेना, जोर जोर से मारो इन्हें. अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम मिन हम्दिही व नफ़्ख़िही व नफ़्सिही. अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन व ला नौम. लहू मा फिस समावाति व मा फिल अर्ज़. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي. فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. والذين كفروا أولياؤهم الطاغوت. والذين كفروا أولياؤهم الطاغوت. والذين كفروا أولياؤهم الطاغوت. والذين كفروا أولياؤهم الطاغوت. والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور. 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 हम क्यों गला दबा रहे हो अपना? ताकि आवाज़ ना निकले, हैं? ताकि आवाज़ ना निकले, इस वास्ते गला दबा रहे हो, हैं? मुँह छुपा रहे हो? कोई है हया थोड़े अंदर, शर्म है कोई? अपनी भी शर्मी तो हम तुम मुँह छुपा रहे हो, हम अपना गला दबा रहे हो, हैं? ताकि आवाज़ ना निकले, थोड़ी चीखा ना कोई सुने, हैं? ਤੁਹਾਡੇ ਤੇ ਜਿਹੜੀ ਅੱਲਾ ਦੀ ਮਾਰ ਪੈ ਰਹੀ ਹੈ, ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਜਿਹੜੀ ਮਾਰ ਪੈ ਰਹੀ ਹੈ, ਫਰਿਸ਼ਤੇ ਔਰ ਜਿੰਨਾਤ ਤੁਹਾਨੂੰ ਮਾਰ ਰਹੇ ਨੇ, ਤੁਹਾਨੂੰ ਜਲਾ ਰਹੇ ਨੇ, ਤੁਹਾਡੇ ਜੋੜਾ ਤੇ ਮਾਰ ਰਹੇ ਨੇ, ਹੈ ਇਹ ਤੋਂ ਮੂੰਹ ਛੁਪਾ ਰਹੇ ਹੋ ਤੁਸੀਂ. ਤੁਹਾਨੂੰ ਛੱਡਣਾ ਤੇ ਨਹੀਂ ਮੈਂ ਹੁਣ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ, ਤੁਹਾਨੂੰ ਮਾਰਾਂਗਾ, ਤੁਹਾਨੂੰ ਜਲਾਵਾਂਗਾ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ, ਜਲਾਵਾਂਗਾ ਤੁਹਾਨੂੰ, ਜਲਾਵਾਂਗਾ ਤੁਹਾਨੂੰ. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور. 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 يخرجونهم من النور إلى الظلمات. أولئك أصحاب النار. أولئك أصحاب النار. أولئك
أولئك أصحاب النار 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 نار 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 أولئك أصحاب النار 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 نار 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 أولئك أصحاب النار هم فيها خالدون اللهم أجرني من النار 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 لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين कितने जने हो मुसलमान हो काफिर हो यहूदी हो हैं यहूदी हो कितने जने हो किन्ने जल गए थोड़े बोल बोल जल्दी दस किन्ने जल गए हैं किन्ने बाकी रह गए हैं बोल बोल जल्दी कर इस्लाम कबूल करना है इस्लाम कबूल करना है मुसलमान होना है इस्लाम कबूल कर लोगे तो छड़ देंगा तुम मैं कुछ नहीं दिया कराँगा तुम कमांगा तकलीफ नहीं दियांगा इस्लाम कबूल करना है तुसी कर लो इस्लाम कबूल कोई ज़बरदस्ती नहीं हैगी कोई जोर नहीं हैगा अगर खुशी नाल खुशी तुसी इस्लाम कबूल करना चाहो तो मैं करवा देना तुम तो छड़ देंगे तुम बाकी कबीलियां भी छड़ देना थोड़े बाकी जिन्नात भी छड़ देना कुछ नहीं कमांगा मारांगा नहीं जलावांगा नहीं तो जलावांगा इंशाल्लाह तुम मैं इस्लाम कबूल नहीं करोगे तो जलावांगा तुम मैं थोड़े जोड़ जोड़ के मारांगा इंशाल्लाह जी कुरानी आयात पढ़ रहे मैं इंशाल्लाह तुम जला के रख देंगे हाँ बोल बोल जल्दी कर आखिरी सांस चल रहे तेरे हूँ तेरे पता है ना कि तड़फ रहा तू तड़फ रहा ना आखिरी सांस चल रही तड़फ रहा तू मरना इंशाल्लाह तू हूँ तू मरना इंशाल्लाह जल्दी कर दस इस्लाम कबूल कर लेगा तो बच जाएगा कुछ नहीं कमा नहीं तो फिर मैं इंशाल्लाह तेरे तो कुरान ही पढ़ना है कुरान ही पढ़ पढ़ के तेरे जलाना इंशाल्लाह हाँ बोल जल्दी कर नहीं أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير
لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. क्यों बच्चियों तंग कर रहे हो? बच्चियों क्यों तंग कर रहे हो? नाले हैं बच्चियों क्यों तंग कर रहे हो? बोल बोल जल्दी कर, पढ़ ले कलमा पढ़ ले इस्लाम कबूल कर ले मुसलमान हो जाएगा जन्नत चला जाएगा। नहीं तो इत्थे भी तो जलना है तो अगे जाके भी जलना। तो क़यामत वाले दिन तेन अल्लाह ताला ने जहन्नम के अंदर जलाना है। इतनी बड़ी सख्त किस्म की जड़ी अल्लाह ताला ने जहन्नम तुहाडे वास्ते बनाई है, दोज़ख तैयार की है। इत्थे भी जलाना है तेन इंशाअल्लाह कुरानी आयात की ताकत के नाल तुहानू जलाना है इंशाअल्लाह। इत्थे भी जलेगा अगे जाके भी जलेगा। इस्लाम कबूल कर लेगा तो बच जाएगा, इत्थे भी बच जाएगा तो अगे जाके भी बच जाएगा, जन्नत से चला जाएगा। बोल जल्दी कर, बच्चे तंग करेगा अगे तू, बच्चे तंग करेगा दस जल्दी कर, तौबा कर, तौबा कर, बच्चे तंग नहीं करेगा तू, तौबा कर। कन्ना हाथ ला, आप कन्ना हाथ ला, जल्दी कर, हाथ जोड़ जल्दी कर, क्या बच्चे तंग नहीं करेगा तू, बच्चे तंग नहीं करेगा। और पर इस्लाम कबूल करना, इस्लाम कबूल कर ला। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। इस्लाम कबूल कर ले, ठीक है। अल्लाह ताला तो सलामती वाला बना देगा इंशाअल्लाह। हाँ गलत बारे बाकी दे नाल दे हैं, बाकी नाल दे गलत बारे तेरा हुण तेरा कुछ नहीं बिगाड़ सकते। दिलों इस्लाम कबूल किया है, हाँ बोल बोल जल्दी कर, मुँह खोल अपना। दिलों इस्लाम कबूल किया है। सुन फिर कुरान, अल्लाह ताला दा कुरान सुन इंशाअल्लाह किस तरह मार पैंदी फिर तुहानू बाकी दिन। अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम मिन हम्दिही व नफ़्ख़िही व नफ़्सिही बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल या अय्युहल काफ़िरून ला अअबुदु मा तअबुदून व ला अंतुम आबिदून मा अअबुद वला अना आबिदु मा अबदतुम वला अंतुम आबिदून मा अअबुद लकुम दीनुकुम वलिय दीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल हुवल्लाहु अहद अल्लाहुस समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल अऊज़ु बिरब्बिल फलक़ मिन शर्रि मा खलक़ व मिन शर्रि गासिकिन इज़ा वक़ब व मिन शर्रि नफ़्फ़ासाति फिल उक़द व मिन शर्रि हासिदिन इज़ा हसद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल अऊज़ु बिरब्बिन नास मालिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वस्वासिल खन्नास الذي يوسوس في صدور الناس من الجنة والناس। بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس قل أعوذ برب الناس مالك الناس إله الناس إله الناس إله الناس قل أعوذ برب الناس مالك الناس مالك الناس مالك الناس
कुल आऊज़ु बिरब्बिन नास मालिकिन नास इलाहिन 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 नास मिन शर्रिल वस्वासिल खन्नास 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 मिन शर्रिल वस्वासिल खन्नास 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 मिन शर्रिल वस्वासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फी सुदूरिन नास मिनल जिन्नति वन नास। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह हय्या अलस सलाह हय्या अलस सलाह हय्या अलल फलाह हय्या अलल फलाह। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। पहाड़ टुट रहे हैं थोड़े दे अल्लाह ताला की तरफों अल्लाह की ताकत के पहाड़ टुट रहे हैं थोड़े दे ये इंज ही टुट रहे हैं थोड़े दे इंशाअल्लाह। तुसी इस तरह ही रेजा रेजा होना और जहन्नम में जाना इत्थे भी जलना है अगे जाके भी जहन्नम में ही जलना। मुसलमाना ते गरीबां ते तुसी जुल्म किया बहुत ज़्यादा जुल्म किया और बड़े अरसे तो जुल्म कर रहे हो हैं। जितना जुल्म किया तुसी माफ़ी के काबिल नहीं बिल्कुल भी माफ़ी के काबिल तुसी नहीं है। तो जलाना इंशाअल्लाह इत्थे ही जलाना अगे जाके भी तुसी जलना है। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह हय्या अलस सलाह हय्या अलस सलाह हय्या अलल फलाह हय्या अलल फलाह। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। ये अजान का बहुत ज़्यादा वजन है कि जो तुसी नहीं चुक सकते। अजान का बहुत ज़्यादा वजन है बहुत ताकत है कलमात जोड़े ने तौहीद परस्त जोड़े तौहीद वाले कलमात ने बहुत ज़्यादा सख्त कलमात ने ये तुहाडे ते तलवारां बन के इंशाअल्लाह चलणगियां और पहाड़ बन के टुटणगे तुहाडे ते इंशाअल्लाह। अजान के कलमात बहुत ताकतवर कलमात ने देखिया इंशाअल्लाह पहाड़ बन के टुटणगे तुहाडे ते इंशाअल्लाह तुहाडी तलवार बन के तुहाडे ते चलणगे इंशाअल्लाह और जलाणगे तुहानूं रेजा रेजा करनगे इंशाअल्लाह। हड्डियां हड्डियां तोड़ देणगे तुहाडे इंशाअल्लाह एक एक जोड़ तुहाडा तोड़ देणगे इंशाअल्लाह। ये कलमात जिहड़े ने एक एक जोड़ तुहाडा तोड़नगे इंशाअल्लाह। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह हय्या अलस सलाह हय्या अलस सलाह हय्या अलल फलाह हय्या अलल फलाह। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह हय्या अलस सलाह हय्या अलस सलाह हय्या अलल फलाह हय्या अलल फलाह। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह हय्या अलस सलाह हय्या अलस सलाह हय्या अलल फलाह हय्या अलल फलाह। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। हार मान लो, हाथ खड़े कर दो, हार मान लो। आखिरी सांस चल रहे थोड़े इंशाअल्लाह हुण तुसीं मरना ही है।
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله ਹੁਣ ਤੇ ਲਾਸ਼ਾਂ ਚੁੱਕ ਚੁੱਕ ਕੇ ਤੁਹਾਡੇ ਮਰੇ ਪਏ ਨੇ ਹੈ ਕਿੰਨੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਚੁੱਕੋਗੇ ਹੈ ਲੈਣ ਦਰ ਲੈਣ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਖਬੀਸ ਸ਼ੈਤਾਨ ਜਿਹੜੇ ਨੇ ਡਿੱਗਣਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਲਣਗੇ ਕਿੰਨੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਸੰਭਾਲੋਗੇ बोल बोल जल्दी कर किनिया लाशा संभालोगे किनिया लाशा चुकोगे हैं हार मान लो हार मान लो जल्दी करो हार मान लो हाथ खड़े कर दो हाँ किन्ने मर गए थोड़े बोल बोल जल्दी कर बोल बोल खबीस जल्दी कर बोल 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 जल्दी कर खबीस निकल निकल जल्दी कर निकल निकल जल्दी कर निकल खबीस जल्दी कर निकल जल्दी कर निकल अल्लाह दी लानत पै तुहाडे ते अल्लाह दी फटकार पै तुसी जलीलो जुल्म किया गरीबों के इंसानों ते जुल्म किया तुसी हैं बच्चों तंग किया छोटे छोटे बच्चों तंग कर दो तो हया नहीं आती ये नहीं पता तो कि तुहानू भी कोई फड़न वाला आएगा जिस तरह तुसी बच्चों से जुल्म कर रहे हो तुहानू भी कोई तुहाडे ते भी कोई जुल्म करने वाला आएगा हैं अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम मिन हम्दिही व नफ्खिही व नफ्सिही असअलुल्लाह अल-अज़ीम रब्बल अर्शिल अज़ीम अन यशफियक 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 बिस्मिल्लाह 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 उईज़ु बिइज़्ज़तिल्लाहि व क़ुद्रतिही मिन शर्रि मा तजिदु व अज़ुर उईज़ु बिइज़्ज़तिल्लाहि व क़ुद्रतिही मिन शर्रि मा तजिदु व अज़ुर उईज़ु बिइज़्ज़तिल्लाहि व क़ुद्रतिही मिन शर्रि मा तजिदु व अज़ुर उईज़ु बिइज़्ज़तिल्लाहि व क़ुद्रतिही मिन शर्रि मा तजिदु व अज़ुर अल्लाहुम्मा अज़िबिल बअस रब्बन नास वاشفِ أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما أعوذ بكلمات الله التامة ومن كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من شر ما خلق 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 أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشياطين وأن يحضرون أعوذ بكلمات الله التامة التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما خلق وبرزل ومن شر ما ينزل من السماء ومن شر ما يرجو فيها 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 ومن شر ما يخرج منها ومن شر ما يخرج منها ومن شر ما يخرج منها ومن شر ما يخرج منها
ومن شر ما يخرج منها ومن شر ما يخرج منها ومن شر فتن الليل والنهار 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 ومن شر كل طارق إلا طارقا يترك بخير يا رحمن ومن شر كل طارق إلا طارقا يترك بخير يا رحمن ومن شر كل طارق إلا طارقا يترك بخير يا رحمن اللهم رب السماوات السبع ورب العرش العظيم ربنا ورب كل شيء فالق الحب والنوى ومنزل التوراة والإنجيل والقرآن أعوذ بك من شر كل شيء أنت آخذ بناصيته أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء وأنت الزاهر فليس فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء بسم الله يرقيك من كل شيء يؤذيك ومن شر كل نفس وإن حاسد الله يشفيك بسم الله يرقيك بسم الله يبريك ومن كل داء يشفيك ومن شر حاسد إذا حسد ومن شر كل داء بسم الله يرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين الله يشفيك जल्दी निकलो जल्दी أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي لا إكراه في الدين قد تبين الرشد من الغي لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياءهم الطاغوت يخرجونهم من النور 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 يخرجونهم من
النور يخرجونهم من النور يخرجونهم من النور يخرجونهم من النور يخرجونهم من النور يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار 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 هم فيها خالدون اللهم أجرني من النار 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 لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه وأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون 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 أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه وقال فرعون ائتوني بكل ساحر عليم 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 فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبدله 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 إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه
قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما بيمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر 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 ولا يفلح الساحر ويسود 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 فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين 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 أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم والصافات صفا فالزاجرات زجرا
فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد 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 لا يستمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب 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 أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه أف لكم لما تعبدون من دون الله أفلا تعقلون أف لكم ولما تعبدون من دون الله أفلا تعقلون أف لكم ولما تعبدون من دون الله أفلا تعقلون قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم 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 وأرادوا به كيدا فجعلناهم الأخسرين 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 أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار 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 ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم
يعرف المجرمون بسماهم فيؤخذ بالنواسي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشيا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.